السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. خبر شامل ڪري رهيا آهيون ٺٽو کان اسان جي رپورٽر سچل صادق جي رپورٽ. سنڌ ڪلچر فورم طرفان ٺٽي شهر ۾ سنڌ سجاڳ تنظيم جي سيمينار هال ۾ سنڌ جي نالي واري اديب، شاعر ۽ ذميوار استاد ذاڪر حسين کٽي جي پهرين ورسي جي موقعي تي تقريب ڪوٺائي. تقريب کي سنڌ جي نالي وارن اديبن، شاعرن ۽ ٻين ساڃاهه هوندن سينيئر ليکڪ صادق لاکو، الهجڙيو برفت، مرحوم ذاڪر حسين کٽي جي فرزند نوجوان شاعر جي ايم کٽي، سنڌ سجاڳ تنظيم جي صدر محمد ابراهيم هيجب، گگدام غلام حسين خاصخيلي، قومي عوامي تحريڪ جي نائب صدر ياسر جاکرو، الخدمت فائونڊيشن مرڪزي جي صدر محمد رياض جيلاني، سماج سڌارڪ نور حسين هيجب، سانوڻ غرفت، غلام جوکيو ۽ ٻين خطاب ڪري ذاڪر حسين کٽي کي خراج تحسين پيش ڪيو. ورسي تقريب ۾ نوجوان شاعر سيد غلام محمد شاهه لڪياري، سينيئر ڪلاڪار انور آرزو ميمڻ، گگدام خاصخيلي ترنم ۾ گيت گنگنائي ذاڪر کٽي کي ڀيٽا پيش ڪئي.